سورت فاتحه چاول استلا پا مریض چف کڑا اللہ با مریض شفا ورکی دازنویم نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ فاتحہ کی شفا دا او دا دی یونم سورت الشفا ہم دی او دا بے یو مثال دا لدرکم دا نبی کریم صلی اللہ علیہ وسلم صحابہ یو دل پلار تیرے دل یو گودر او دا غی پغاڑ اشپشوا عموماً پا عربو کی خوبہ کمی نہرونا نشتا دا ولی او خوڑونا پا کی کم دی نشتا بلکہ رشتانا نو چی کم دے بچیناوا دا دریاب دا غرد خوانا براوتے وا علتا با یو لس کلی شل کلی او لس کورا کلی شل کورا کلی دیش کورا کلی باباد نو دا یو غر خوا کے یو چیناوا دا غا چینے پا غاڑا یو رکوٹے کلی عبادو دا صحابہ پلارا تیرے دل علتا اشپشو بخاری شریف کی ترمذی شریف کی دا حدیث شتا جس پیش و دا آغا خلقو نے روٹے وقتا چی منگ ملمانیو او زمانگ سے اکرامو کے روٹے راکے خلقو روٹے ورنکل چی روٹے ورنکل ہر قسم خلقی پا دنیا کے حالانکہ مسافر و خلق قدر کئی ادم پختانوی که دشمن دے مسافر ملمہ شنومش پا والا ورکا ڈوڑے والا ورکا نو دی خو پلارت دل پا کار دی دا کورنے نوڑے رستے وے دا ملمنو کار بشے ہو ہوئے نا منگ سر روٹے انتظام نشتے دیش پنارا تیر اکلا خدای دا صحابہ مدد کردی دیر زمانہ کی دا کلی چے کم مشرو ناغا مارو چیچ یا لڑم دی منڈی ترنی والی خو سڑے نخکے گی او دا مارو دا لڑم علاج اس کا سلیک پا ڈاکٹر ہے کہ روتے بھئی گئند دے علاجو سمدم دے بخواچ بمار لڑم سو کچی چی لوسم سو کچی چی نو مخصوص دمگری ویغیل لڑشی اگی پی لاس راکا گی و دم پی واچی خدای پاکی جوڑ نو دے خلق منڈی والے خو سڑی نٹی کے دا نو بیا چاوے لکا دا ملمان را غلی دی دوی سر تپوس کو کہ دوی کی سوک دم والاشتاو کنشت نو دے صحابہ لنالل وی حل فیکم من راق وی تاسو کی سوک دمگرشتا وی ولی وی ان سیدنا لو دیغا وی زمان مشر دکلی آغا مار لڑم چی چلے او سعینا لہو بکل شیئن ار قسم منڈ ترڑ موالے ولا ينفعه شیئن سفیدہ وطن ملاوی چکم مشر صحابی دی حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ آغا وی او مال دم رضی آلا شاہ براشا سڑی را نمری کہ دم پہ واچے آغا وی زی مانا دا شو